محمد. بدل ما ندير عرس ونسمع الغناء، ندير عرس ونسمع قال الله وقال الرسول. أتدري لماذا؟ دير عرس دير فيه الغناء، تقدر امك تقعد تسمع الغناء؟ لا. اختك؟ لا. جدتك؟ عمتك؟ اما القران والموعظة كل يجيب بيك، خوك، عمك، عمتك، خالتك، كل تقدروا تسمعوا القران، لان هذه القعدة فيها غير الخير، هذه القعدة تحضرها الملائكة. اما الجلسات الاخرى تاع اغنية الراي وال disque-jockey حتى الصباح، هذيك يحضرها الشيطان. وانت اختار يا ابن ادم، انا هديناه السبيل اما شاكرا واما كفورا. خلي الشيطان يغلبك يا عبد الله. عباد الله، علاش رانا نقولوا هكذا؟ الدنيا ساعة يجعلها طاعة، النفس طماعة عودها القناعة. الآن في هذه اللحظات هذا العريس ربي يبارك له، هذه اللحظات كم من مرة ونحن نصلي على رسول الله، وكم من مرة ونحن نذكر الله، وكم من مرة أحبة رسول الله ونحن مجتمعون على ذكر الله وعلى الخيرات وعلى البركات. مجلس الآن تحضره الملائكة. مبروك عليك العريس. مجلس، أين العريس؟ وين راه العريس؟ شيخنا الإمام، شيخ تفضل، إن شاء الله تكون عريس في الدنيا وعريس في الآخرة إن شاء الله. شيخنا إن شاء الله. أحبة رسول الله، هناك هذا فعل مليح شيخنا إن شاء الله، إن شاء الله هذا فعل مليح. أحبة رسول الله، هناك ملائكة سياحين في الأرض، دار ربي ملائكة يا ناس، دار ربي ملائكة سياحين في الأرض. ماذا يفعلون؟ يروحوا يحضروا وين كاين مجالس الذكر، وين ما كاين مجالس الذكر يشهدوا عليهم بالخير. عندما ينتهي المجلس يقال لهم قوموا مغفورا لكم قد بدلت سيئاتكم حسنات. من هذا المكان، من هذا الخير، إن شاء الله تعمم هذه المبادرات وهذه المبادرة الطيبة إن شاء الله في عين ولمان وفي سطيف وفي برج بوعريريج وروح في 58 ولاية. لازم ما يغلبوناش أهل الشر، لازم ما يغلبوناش أهل الفتن، لازم ما يغلبوناش أهل أحبة الشهوات. سبحان الله. نعم إخواننا في غزة أحبة رسول الله، حنا يقول له دير عرس ما تديرش الغناء، يقول لك كيف ما تديرش الغناء؟ ما يصبرش على هذه الشهوة رغم أنها معصية. شوفوا يا إخواننا مصورين في غزة العزة أحبة رسول الله، محافظين على دينهم، محافظين على صلاتهم.